ولقد أرسلنا رسلا من قبلك وجعلنا لهم أزواجا وذرية وما كان لرسول أن يأتي بآية إلا بإذن الله لكل أجل كتاب۔ و ما دیم داتگ چہ تو پیش بازیں رسولے، و ما آیانا جن و چک داتگ، و بیت کت نہ کنت کجام یک رسولے دستا اے کہ آ چہ وتی نیمگا کجام وڑیں یک نشانی بیاری، بید اللہ ءِ حکما۔ ہر یک داشتگیں وہد ءِ سرا نبشتہ ای ہست۔ ادا اللہ تعالی ہمے نیمگا آگاہی دیگا ایں کہ دنیا ءِ تہا ہرچی کہ نبی و رسول اتکگ، آ دراہ بشر و انسان بتگاں، آ جوانیں خاندان و قبیلہانی بتگاں، و آیاں جنین، اولاد بتگ، نا کہ آ فرشتہ بتگاں و نا کہ انسانی شکلا نوری مخلوق بتگاں۔ اگاں نوری مخلوق ببتیناں، گڑا آیاں خاندان و قبیلہ و جن و چک نہ بتگا۔ دگہ جاگہے دراہیں پیغمبراں ہمے گوشت کہ ان نحن الا بشر مثلکم، سورت ابراہیم آیت 11۔ ہمے پیما واجہ صلی اللہ علیہ وسلم ہم ہمے گوشت کہ انما انا بشر مثلکم، سورت حامیم سجدہ آیت 6، کہ من شمئے پیم انسانے آں۔ بزاں چو نہ انت کہ ما پیغمبر ظاہرا انسانیں و باطنا نوری مخلوقیں۔ اگاں اے وڑ ببتیں گڑا پیغمبراں اے گیشینت و اے نہ گوشت کہ ما شمئے پیم انسانیں۔